ادا مرشی ءِ محفل ءِ تاریخ 25 ءِ، سال ءِ 10می مہینہ، سن 2019۔ حب چوکی علاقہ محفل ءَ کنگو، غلام حسین جوہر ءِ اوتاکا محفل بیگے، سنگتانی فرمائش ءَ۔ خیر جان ٹوکا کنگا، جمعہ ناڑی جوڑیاں وجن ءَ، ہدا بخش گھوری نا سنگتانی فرمائش ءَ، محفل موجود ءَ سنگتانی فرمائش ءَ، جوہر ءِ فرمائش ءَ، غلام حسین ءِ فرمائش ءَ، ازو ءِ فرمائش ءَ، ادا لال خان ءِ فرمائش ءَ، جمعہ خان ءِ فرمائش ءَ، میرو جان ءِ فرمائش ءَ، شہباز ءِ فرمائش ءَ، انور ءِ فرمائش ءَ۔ مئی طرفی فرمائش ءَ کراچی بیس کالونی ءَ حاجی میر ہدا بخش ءِ، یکے حاجی الیار ءِ فرمائش ءَ، دبئی ءَ دوست علی ءِ فرمائش ءَ، عزیز اللہ ءِ فرمائش ءَ، بختیار ءِ فرمائش ءَ، طارق ءِ فرمائش ءَ، ازو ءِ فرمائش ءَ، اللہ سنگتاں خوش کنا، استاد غلام دے فرمائش ءَ، ولیا گورشانی ءِ فرمائش ءَ، رکھنی ءَ ہونک ءِ فرمائش ءَ، جلال ءِ فرمائش ءَ، سوری قادر ءِ فرمائش ءَ، جلالی ءِ فرمائش ءَ، یہ خیمہ صدر، ناڑی میرگل ءِ فرمائش ءَ، شاعر مرزو ءِ فرمائش ءَ، یکے ازگر ءِ فرمائش ءَ، ناڑی طرفی سنگتاں، اللہ سنگتاں خوش کنا، یکے خان میر گوشانی ءِ فرمائش ءَ، مئے طرفی سنگتاں سانگڑ عابدی علاؤالدین شیرانی ءِ فرمائش ءَ۔ چمن ءَ کور نچاں مئے بھلا، کل ہما خوشبوئی ءَ درشک پشاں موسما۔ آیا درشک پشاں موسما، ظالم بترا تی زندگی، کل آپوں یا خدا ما ترا داتا امانت سا یک سینگا۔ مئی وفاداری پدالا تمنا دات سزا من بیتگا نمی حال بائیدا یک دو موکل خدا۔ لیل سا خوشی گندگ نیگما چار پلوا۔ کپگا چے اشت فرما بیا کنون۔ لیکواگے کل منی روح خیرات ملک تاگ۔ تاگلا متا بیڑ تو کپ ہو جتاگ من داتگ۔ کاشدا گوشت میرا متارا تفر ہمولا۔ دائمی عشق سندرا گوشت آستگی اردا خون زندگی کہ مئی دلینی۔ اندرا گندہ جانا ہونا گل کری۔ داتگا تا عاشقا کدا سمزڑو گولی بڑی۔ رحمتے بے دی دلامی۔ کاشدے سوہوے وکیل ارگا چرگا۔ کاشدا۔ او جیبا چرگا۔ کاشدا گندہ بیتگا لو آگا نزی۔ سی گلاگا شرکنا بندہ چنڈگا۔ جڑی بیتگا سر جہاں چاہو داشتا بیتگا تانی آتگا زردا پولا گوشتی نی منا دت ملک عالم یار ہلتے کسوا حال ہمیدا لکھنی یا کول گندی کارڈا منڈا ریشم دستا بڑتا چپ تو چما خدا کوٹگے حال بڑتی نی کتا یہ رو جڑا تی گوندل اڑسی سڑک بینگا یا کاغلا۔ ہک تو دی اڑک ولی داتگا تی کاشدا گوشتی رئیس غلام اشکا سلاما۔ تیمی چکی سنگتا گوشا امتی شی بے وسی۔ اشترا بار ہشتگا منا نی لگا قبضہ کداگا چرگا چوکی شوا۔ چرگا چوکی شوا خیر مت دستی بیتگا۔ تپ چے یاد خدا تتی مکو۔